زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال و ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک و گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت و وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار و کواس، سیاسی و مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان و ہبر کنگ ءِ موقع و آسراتی دنت۔ دروت و درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، انسانی زندگی ءِ ہاترا، بزاں زندگی کنگ ءِ ہاترا زندگی ءِ سرپد بوگ المی انت۔ زندگی ءِ تہا بازیں جنجال کہ انسان ءِ زندگی ءِ ردوم ءِ تہا گون انت، گوں آہانی تہا یکے انسان ءِ روزگار انت، انسان ءِ زندگی ءِ ضرورت انت، آیاں چہ علاوہ باقیں دگہ، بازیں دگہ انچیں چیز ہستاں کہ آ شہ نیچر ءِ بزاں قدرت ءِ یا ابرم ءِ نیمگ ءَ کایاں، مردم ءِ زندگی ءِ واستہ جنجال جوڑ باں۔ کہ آہانی تہا بیماری ہستاں، آہانی تہا دگہ قدرتی آفت ہستاں کہ آہانی تہا بازیں دگہ ہمے تہ و توکی جیڑہ و جنجالاں کہ آہانا انسان مختلفیں رنگا وتی تبا شوہاز کنگا ایں کہ بازیں مذہبانی تہا شوہازش کنگا ایں، بازیں یوگانی تہا، بازیں دگہ علمانی تہا وتی ہما اندر ءِ بے سکونی ءَ وتی زندگی ءِ ردم دئیگ ءِ ہاترا، وتی زندگی ءِ ترتیب دئیگ ءِ ہاترا ہمے علمانی، ہمے زانگانی پشتا تگ و تاچ انسان ءِ جاری و برجاہ ایں۔ مردم ءِ تہا بیماری بازیں رنگ ءَ کاینت ایں۔ ہمے بیماریانی سرا کہ ما مروچی ہبر کناں، ایشانی تہا یکے ایش انت ذہنی بیماری۔ ذہنی بیماری کہ آئی تہا بازیں چیز ہستاں، آئی تہا غصہ ہستاں، آئی تہا کانفیڈنس ہستیں، آئی تہا دگہ بے قراری اور بے سکونی اور ایندگہ جنجال کہ ہستاں، ایشانی ہاترا مروچی ما گپ و تران کناں۔ تران کنت مئے ہمراہدار مئے دیدگیں سنگت واجہ ڈاکٹر سمیع بلوچ کہ مروچی مئے تران مراگش ءِ مہمان ایں۔ واجہ ڈاکٹر سمیع بلوچ لیاقت نیشنل اسپتال کراچی ءَ جاب کنگ ءَ، بزاں شہ جناح پوسٹ گریجویشن میڈیکل سینٹر کراچی ءَ چہ وتی گریجویشن ءَ چہ پد، پدا سعودی ءَ 2 سال ءَ جاب کنگ ءَ پد وتی ماسٹر ڈگری چہ واشنگٹن یونیورسٹی ءَ چہ گرگ ءَ بعد انوں واشنگٹن یونیورسٹی ءَ CSOAS یک ایجنسی ءِ فیڈرل گورنمنٹ ءِ کہ آئی تہا کار کنگ ءَ انت۔ واجہ ذہنی، یک سائیکاٹرسٹ ءِ، ذہنی نادراہی ءِ سر مروچی مارا سرپدی داں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مروچی مئے دیوان ءَ اہتے، مارا شرف دا۔ سلامت بات ئے واجہ، منتوار کہ مارا شما زو مرچی۔ اچھا، مرچی ما وتی دیوان ءِ بندات ءَ گوں تو اے رنگ ءَ کناں کہ ذہنی بیماری ءِ سرا کہ ذہنی نادراہی کہ انسان ءِ تو آیاں ذہنی نادراہ، تو کجام مردم ءَ را ذہنی نادراہ گوشت کرت کنے؟ اور ذہنی نادراہانی تہا درستاں چہ مستریں، خطرناک تریں کجام ایں کہ آ انسان ءِ زندگی اور انسان ءِ صحت ءِ سرا اثر دور دات کرت کن؟ منتوار واجہ، مرچی شمئے ٹاپک ءِ سلیکشن و ذہنی نادراہی ءِ سرا گپ جنگ، مرچی باندا مئے معاشرہ و مئے مخلوق ءِ خاطرہ، اوورآل دنیا ءِ خاطرہ باز المیں مسئلہ ءِ، ما کرائسس ءِ گوشت کناں۔ تئی سوال ءِ نیمگا کائیں کہ ذہنی نادراہ چونکہ ڈیفینیشن ءِ تعریف ءِ کننت کہ ہما مردما تو ذہنی بیمار یا ذہنی نادراہ گوشت کنئے کہ ہمائرا یک مینٹل ہیلتھ پروفیشنل ءِ، یک ماہر امراض ذہن و نفسیات ءِ آئرا ڈائگنوز کتا، اور آئی ڈائگنوسس ءِ سبب ایش انت کہ آئرا زندگی ءِ بازیں حصہ، مثلاً سوچ و فکر ءِ تہا بلاہیں ڈسٹربنس ءِ مشکلے بوگا ہیں، آئی موڈ یعنی کہ مزاج ءِ تہا، آئی بیہیویئرز انت یعنی کہ آئی رویہ ءِ تہا زندگانی ہے، او شہ آئی علاوہ شہ بیماری ءِ وجہ آئی زندہ یا آئی چپ چاگرد ءِ زندہ یک رسکے ہست، آ رسک ءِ تہا ہستیں یا آئرا یک رسکے ہست ڈسیبلٹی ءِ، مفلوج بوگ ءِ، او شہ آئی علاوہ یا آئرا یک مشکلے ہست کہ ما گوشن پین اور ڈیتھ، یا لاس آف فریڈم، آئی آزادی کہ خطرہ ہست۔ آزادی سے مراد آئی ذہنی آزادی، آئی فزیکل آزادی، آئی سوچ فکر آزادی۔ اگاں آئی تا مسئلہ بوگا ہیں، و آئرا مینٹل ہیلتھ پروفیشنل ڈائگنوز کتا، گڑا آئرا ما سائیکولوجیکلی یا سائیکیٹریکلی آئرا ما ایل گوشت کناں، سک گوشت کناں۔ او پدا ایشتا بازیں قسم ہستاں۔ تئی دومی سوال ءِ نیمگا کہ کجام بیماری گیشتر خطرناک ہیں؟ سائیکیٹرک بیماری کہ ذہنی نادراہی ہرچی کس کہ ہستاں، ایشان چو مستریں ہفت گروپ ءَ ڈیوائیڈ کتگش۔ گیشتر دراہش خطرناک ہاں۔ بلے مرچی باندے کہ اسٹیٹسٹکس آتنگا ہاں کہ ہما بیماری کہ شہ مچاں زیات ڈسیبلنگ ہیں، کہ آ مردم ءَ ڈسیبل کاں، سوسائٹی ءَ ڈسیبل کاں، آئی تا ڈپریشن اور اینزائٹی کہ ہستاں، سر فہرستاں، شہ مچاں برزترا ہاں۔ اگاں اوورآل ما یک انڈیویجول ڈسیبلٹی ءِ گپ ءَ بجناں، گڑا سائیکوٹک ڈس آرڈر لہتیں کہ ہستیں، اسپیشلی اسکیزوفرینیا کہ ہستیں، آ باز ڈسیبلنگ ہیں۔ بلے اگاں ما جنرل دنیا ءِ اسٹیٹسٹکس ءَ بچاراں مرچی، گڑا مرچی نمبرز پہ ڈپریشن و اینزائٹی ہا سک سک برز ہاں۔ من کسانیں مثالے دہیں کہ یو ایس ءِ نوکیں اسٹیٹسٹکس کہ آتگاں، یو ایس ءِ تہا تقریباً 47.6 million people, that means one in five people, یک پنچ مردم ءِ تہا یک مردم ءَ ڈپریشن ہستیں و آئرا علاج درکاریں و علاج کن۔ اور اوورآل اگر جمع ءِ تہا تو مجموعی طور کہ ایشی زرانی حساب جتگش کہ دنیا را یک صرف ڈپریشن ءِ وجہ ءَ، انڈائریکٹ کاسٹ یا ڈائریکٹ کاسٹ ءِ وجہ ءَ تقریباً 1 ٹریلین ڈالرز نقصان بی روچ، یک سال ءَ، سال ءَ 1 ٹریلین ڈالر کہ آ ڈسیبل با، آ فنکشن کرت نہ کناں، آ وتی اکانومی ءِ تہا وتی دست مان کت نہ کناں، یا سوسائٹی ءِ تہا وتی دست مان کت نہ کناں۔ سو منی حساب ءَ من گوشیں کہ ڈپریشن اور اینزائٹی اے کہ ہستیں یک سمجھاں خطرناکیں بیماری ہے۔ اچھا، دومی یکے تو گوشگ ءَ ات کہ ہما ایشانی کہ مردم بیماریانی جند کہ انت کاینت، موڈ ہیں، فرض کا مزاج ہیں یا رویہ ہیں، تو ایشاں چون گیشینے کہ رویہ تو مثلاً چون، مثال مثلاً یک مزاج تا چے قسم بدلی کہ تو زانے کہ بیماری یا کہ رویہ چون بی، کجام رویہ ایشاں کمو سرپدی دے؟ بچار بازیں چیز باز سوشلی و کلچرلی ہمگرنچ اَنت، مئے ثقافت ءَ گوں ہمگرنچ اَنت۔ انچیں چیزے کہ انچیں رویہ ہے کہ مئے ملک ءَ، بلوچستان ءَ یا ہما نیمگ ءِ علاقہ ءَ باز نارمل رویہ ہے۔ ادا امریکہ ءَ بوت کن آ بالکل ایب نارمل رویہ بی۔ انچیں رویہ کہ آ سوشلی نارمل نہ ہاں یا سوشل نارمز آن کمکیں جتا ہاں، آوانا ایب نارمل بیہیویئر گوشت کناں۔ لہتیں چیز کہ ہستاں، ہر بیماری کہ ہستاں، آوانا بازیں کارا رند نوں ڈائگنوسٹک کرائٹیریا ہستاں ہا بیماریانی۔ تو انچیں رویہ ہانا ہما کلچرل کنٹیکسٹ ءِ تہ، ثقافتی کنٹیکسٹ ءِ تہ چاراں کہ اے رویہ یا اے علامات کہ ہستاں، اے ہمے ڈائگنوسٹک کرائٹیریا فلفل کناں نہ کناں۔ ہما ڈائگنوسٹک کرائٹیریا ءِ تہا گڑا ہما علامات کایاں، ہما وخت مدت کیت کہ چکا وخت اسکان کجام علامات موجود بباں، چکا علامات موجود بباں، ہما دراہانی موجودگی ءَ پد گڑا یکے را کسے را یک ذہنی نادراہی ءِ ڈائگنوسز ءَ دات کنے، ڈائگنوز کت کنے و پدا پر آئی ٹریٹمنٹ پلان ءِ ترتیب ءَ ٹہینت بیت۔ جی واجہ۔ ٹھیک ہے، تو گوشگ ءَ ات کہ مئے ہمے بیماریانی کہ تو نام گپتاں، یک ہمے ذہنی بیماری، ما اے جست ءِ سر ءَ ایشرا کناں کہ اے گراں مردم ءَ را چون، اے بیماریانی چون مردم آماچ بی، یا چہ پرورش ءَ بی، یا کہ چہ اسکول ءَ بی، یا سوسائٹی ءَ بی، یا کہ انچیں جاگہے یا نشتہ ہما علاقہ ءِ ماحول ءِ تب ءِ سر ءَ بی، اے گراں چون؟ شو وجہ چی انت خاص گیا زیادہ تر؟ بالکل، بدبختی ءَ نفسیات و ذہنی بیماریانی بابت ءَ، کمپیئر ٹو دومی بیماریانی، جسمانی بیماریانی مقابلہ ءَ کار و ریسرچ چو باز نہ بوتہ چو کہ بوگی ہیں کمپیریٹیولی۔ لیکن ہر چیزے کہ بوتہ تننگہ چوشیں ایگزیکٹیں کازے نیست۔ آن بازیں رسک فیکٹر ہم، بازیں کازنگ فیکٹر کہ ما گوشن کہ ہمائی بیماری ءِ سبب بوت کناں۔ آئی تا چو کہ تو گوشت وجہ کہ کسانی ہے، بازیں حادثہ و بازیں واقعات یا پرورش ءِ طریقہ یا علاقائی چپ و چاگرد ءِ حالات، انوائرمنٹل حالات کارمرز باں۔ یک بلاہیں فیکٹر جینیٹک فیکٹر کہ ما گوشن کہ ہیریڈیٹری، مئے جینز ءِ تہا ہما رسک فیکٹر ہستاں، کسے ءِ فیملی ءِ تہا یک بیماری ءِ رن کنگا ہیں، فرض کہ ڈپریشن یا اسکیزوفرینیا ہیں، تو آوان ءِ رسک گیشتر بی۔ شاہی علاوہ سوشل فیکٹرز اوار بوت کناں۔ شاہی علاوہ دگہ جسمانی بیماریانی وجہ اش ڈپریشن یا اینزائٹی یا دگہ سائیکوٹک بیماری آت کناں۔ تو وجہ اش بازاں۔ بلے بازیں وجہ انچین ہاں کہ آ درہ بوت کناں، براون سرا کار بوت کناں، آوان حل کنگ بوت کناں۔ اچھا، اے بیماریانی، اے چیشا چہ علاوہ، اچ بیماریانی سر کہ من تو گپ گال کنگا اتاں، اچ بیماری علاوہ من تر دگہ یک جستے کناں کہ نفسیات، بزاں ایش چنچو ضروری ہے انسانی زندگی ءِ ہاترا؟ ایشی زانگ، نفسیات زانگ یا کہ نفسیات علاج، تو زانے پدا آ چیزا را پدا تو ایر علاج کرت کنے، یا کہ اے دگہ فیلڈانی تہا مئے ملکا ایشرا نہ صرف اسکولانی تہا بلکہ یونیورسٹیانی تہا یا کہ اسکولانی تہا ہچ جاگہ چہ خاصیں اہمیت دئیگ نہ بوگا اور ایشی سرا کار بوگا نہ ایں۔ اور چونکہ آ کہ دیمروی کرتگیں ملکانی تہا چارے گڑا بیسک ءَ چہ بنیاد ءَ چہ ہمے گونڈو ءِ نفسیاتی مطابق آئی ایجوکیشن بھی ہمیشی سرا ایں، آئی ردوم ءِ سسٹم بھی ہمیشی سرا ایں۔ اور مئے ایریا ءِ تہا، مئے جاگہ ایشرا کس مطلب ہچ چو خاص ویلیوز نہ دنت۔ تئی خیال ءَ ایز اے سائیکاٹرسٹ، ماہر نفسیات، تو چے گوشے انسانی زندگی ءِ ہاترا چنچو ضروری ایں؟ واجہ باز گچینیں سوالے۔ انسانی زندگی ءِ خاطرا ہنچو کہ مئے جسمانی ہیلتھ کہ ما گوشنے یا ویل بینگ کہ ما گوشنے، ویل بینگ ءِ تعریف، ہیلتھ ءِ یا ہیلدی بوگ یعنی صحت مند ءِ، صحت ءِ تعریف ہمیش انت کہ ما انگریزی ءَ گوشنی پدا بلکہ بلوچی ءَ کہ آ گوشنتے کہ physical, emotional and financial well being and social well being. اے دراہ یک جاگہ کہ شر باں، تئی ایموشنل، تئی فزیکل و تئی جسمانی و تئی ذہنی و دماغی و باقی تئی سوشل دراہ کہ شر باں، گڑا تو یک مردمے ءَ یا یک معاشرہ ءَ، یک صحت مند معاشرہ یا صحت مند مردمے گوشت کنئے۔ صرف مئے ملکاں نہ، پورا دنیا ءَ بازیں جاگہاں، ادا ایون امریکہ ءَ نفسیاتی بیماریاں گوں یک سٹگما ہے کہ گون انت کہ کسے نہ منی یا ایشرا یک ویکنس ءِ تصور، کمزوری ءِ تصور کہ من مردین زاگے ہوں، من چون بگوشیں کہ منا ڈپریشن ہے، یا منا انزائٹی ہے و من بازیں چیزاں ترسیں یا منا ترس ہست خاص مخصوص ہیں، یا من چون نفسیات سائیکیٹرسٹ ءَ برہیں کمکے بگریں کہ مخلوق منا گوشی کہ من گنوکاں۔ شمے وجہ ءَ بازیں چیز نہ ہے۔ پہ انسانی زندگی ءَ من کہ گوشیں شہ کسانی ءَ پہ مات و پت ءَ کہ آ زاگانی ردوم ءَ چہ رنگ ءَ کناں، آوانی خاطر ءَ نفسیات ءِ زانگ، کم از کم بیسک نفسیات ءِ زانگ سکا المی ہیں کہ ہمے زاگ باندا تو شے ماسا را زانگی ہیں کہ زاگ ءَ را پرورش کنے، ہم ماسا را نفسیات ءِ زانگ ضروری ہیں؟ بالکل ضروری ہیں۔ ماس پس دوہیں ہر دوکان ضروری ہیں۔ ماس مئے علاقہ ءَ گیشتر زہگ ءِ ردوم ءَ گوں کارے ہست۔ ماسا زانگ المی ہیں، کجام چیزاں کنگی ہیں، کجام چیزاں نہ گوشگی ہیں۔ پرچہ کہ مئے علاقہ ءَ، اوورآل دنیا ءِ تہا اولی سر خاص کر مئے مخلوق گونڈوہانا پیدائش ءَ پد تنی کہ 8 و 10 سال ءَ گوں بالکل زہگے سمجھا و بازیں چیزاں آوان دیما چہ رنگا کنگی ہیں، آوان چون پیش کنگی ہیں، آئی باز خیالا نہ کناں کہ زہگے دیما وت سرپد بی۔ بلے ما یک چیزے بے حال کناں، شہ نابزانتی ہا کہ نفسیات چہ رنگا جوڑ باں، زہگانی نفسیات ہر انسانے کہ ہما پرسنالٹی ٹریٹس کہ ما گوشن ہیں کہ آئی شخصیت کہ جوڑ بی، آ ہمے شروع ءِ روچاں جوڑ بی، خاص کر ہمے گونڈوی چہ پیدائش ءَ رند تا 10، 11 سال باز، باز کروشل ہاں، باز ضروری ہاں کہ ایشی تا شخصیت جوڑ بی۔ و شاہی پدئے کہ ہستاں مئے لرنڈ بیہیویئر ہاں کہ ما رویہ ہیل کناں شہ سوسائٹی، ہر رنگیں سوسائٹی ءَ باں، ہر رنگیں لوگ یا انوائرمنٹ ءَ باں، گڑا ما لرنڈ بیہیویئر مئے کایاں۔ بلے ہما شخصیت ءِ وقتا ما گونڈوہانا شہ نابزانتی ءَ اویئرنس کم ہیں تو بازیں چیزاں ما شروع ءَ خراب کناں۔ او پدا چاگرد ءِ حالات، فرض کن مئے ملک ءِ حالات و وڑ مرچی کہ اے وڑاں، مئے خاطر ءَ نفسیات ءِ زانگ، عام مخلوق ءِ خاطر ءَ کم از کم بیسک نفسیات ءِ زانگ سک المی ہیں، تاکہ مئے آتنوکیں نسل کم و باز پروڈکٹیو بہ بی۔ اے حسابا کہ مئے ملک ءِ، مئے جاور ءِ حالات ہاں، و آد مئے باندہ آتنوکیں نسل ءِ خاطرا اگاں ما نفسیات ءِ براہی کار نہ کناں، گڑا بازیں چیز ما نہ گوشاں کہ ما ناامیت آں، لیکن آتنوکیں نسل آ وڑ پروڈکٹیو بوت نہ کن، آ وڑ کارے وتی حق ءِ گپے آ رنگ ءَ کرت نہ کن، آنکا شر بوت نہ کن، چونکہ ما امیت کنگا ہاں کہ بیت۔ کہ منی پسندیدہ کہ منا سکا دوست بی نفسیاتانی تہ، ذہن زانتانی تہ سگمنڈ فرائیڈ ہیں۔ تو آ یہ گپے جن کہ من ونتگا اوشی کہ تو اگاں گونڈو ارا آئی چائی مادری زبان تو ارا مطلب مچن وانگ نہ دا یا کہ آئی نفسیات اوشی کہ ہمیشی کہ گونڈو ایجوکیشن سرا اگاں تو کنے گڑا آئی مطلب ہر جند زبان دیگ بہ بیت اور آئی چپ و چاگرد دیگ بی ہما چیز کہ تئی کرا دیگ بوگئیں۔ نوں ما بلوچ کہ ہر جاگہ نشتگاں، آ درہاشی چیزا چہ زبہر اَنت۔ نہ آرا پرسنلٹی وانینگ بوگا اِنت، نہ آرا زمین وانینگ بوگا اِنت، نہ آرا زبان وانینگ بوگا اِنت۔ اے انسانی حوالے سرا یک سوشل کرائم یے تحت کرت کن یا نہ؟ ویل، سوشل کرائم بلاہیں لفظ ما استعمال نہ کنی۔ بلے ہاں، سگمنڈ فرائیڈ ءِ بازیں چیز، یک وقتے ہا بلاہیں کارے سائیکالوجی ءِ پت گوشگ بی، او بازیں کارے مرچاں آکا ویلڈ نہ ہاں، مرچاں آئی بازیں تھیوری آ رنگا ویلڈ نہ ہاں، انگت آئی بازیں کہ سائیکو انالیٹک تھیوری ہاں، انگت آوانی سرا کار کنگ بی۔ چونکہ تو گوشت کہ گونڈوانی خاطر آئی زبان و آئی دود و ربیدگ و چپ و چاگرد ءَ ہر چیزے کہ اویلیبل ایں، ہما آئرا دئیگ بہ بی و سرپد کنگی بہ بی، اے پہ گونڈو ءِ خاطر شر ایں، بالکل شر ایں، ما بالکل ایگری کنیں کہ اے شر ایں، بلے ہما چیزانی، ما کسانیں، بازیں وقتا سنگتے ما ہبرے دیاں گڑا ہمے مثال اتیں کہ فرض کا مئے علاقہ ءَ گونڈوہے، بازیں چیزاں کہ ما چونکہ ما اڈلٹ ہاں یا مستر ہاں، ہما چیزاں کہ ما ہما رنگا چاراں، باہدیں کہ ما گونڈوا اگا ہما گپا گوشگا ہاں یا سکارینگا ہاں یا گونڈوا ہما چیزا پیش دارگا ہاں، گڑا کم از کم ما ہنچین اندازے پیش داراں، مئے ذہن ءَ گونڈوہے دماغ کہ آ اے عمرا شاہی ایکسپیکٹیشن چی ہاں، کجام چیزا سکت کن، کجام چیزا سکت نہ کن۔ شاہی سکگا گیشتر اگاں ما ارا دیں، چاہے آ زبان ایں یا مئے ثقافت ایں، اگاں شاہی سکگے گنجائش ءَ گیشتر ما دیں نے، شاہی ڈیولپمنٹل سٹیج ءَ گیشتر ما دیں نے، گڑا زاگ کنفیوز بی۔ اور ہمیں کنفیوژن کہ ہستیں، کنفیوژن ءِ جند کنفلکٹ و اینزائٹی پیدا کن۔ چاہے ما بالکل، چونکہ تو گوشت کہ وتی زبان و وتی کلچر و وتی دود و ربیدگ و چپ چاگرد بابت آئرا دئیگا ہاں، لیکن مارا ہما گیج چارگی ہیں، ہما کچ چارگی ہیں کہ مارا چکس دئیگی ہیں، کجام عمرا چکس دئیگی ہیں، کجام عمرا چکس دارگی ہیں۔ گڑا شریں معاشرہ ہے، شریں جنریشن و نسل پیدا کرے۔ مطلب، تئی گوشگ ءِ مطلب ایش کہ یک مردمے بلڈ اپ کنگ ءِ خاطر، آئی پروجیکٹ کنگ ءِ خاطر جسم ءَ چہ گیشتر آئی اندر تہا زانگی، آئی نفسیات زانگی یا نہ؟ بالکل، وجہ مئے جسم درا مئے دماغ ءَ او کار کن، او مئے نفسیات یک بلاہیں حصہ ہے، مئے درا ایکشن، ہر چیزے کہ ایکشن ما کناں، چاہے فزیکل ایکشن کناں، ایموشنل مئے ایکشن ہاں، مئے سوشل ایکشن ہاں، درا مئے نفسیات ءَ گوں ہمگرنچ ءَ بندوکاں، ایشاں ما جتا کرت نہ کناں۔ او اگاں یکے ما خراب کناں، دومی الما خراب بیت، تو ایشاں شر کنگ ضروری ایں، المی منی خیال۔ زانگ اول بہتر ایں، پدا شر کنگ بوت کن۔ پدا ما کایاں ہما ذہنی بیماریانی نیمگا کہ ما پیسر گپا اتاں کہ ذہنی بیماریانی تہ تو کنچو نام گس کہ موڈ، مزاج، رویہ اور آ کہ ایشاں مفلوج کن، دومی پدا ڈپریشن و اینگزائٹی وغیرہ۔ تو اے یک مردمے چون زان کہ من نفسیاتی مریض یاں یا کہ من ذہنی نادراہ یاں، گڑا آ ایشی ہم علامت چی آں کہ آ مردم ءَ شروع ءَ چہ گران کن گون جنان باں، آ بزان کہ ما مطلب نارمل نہ اوں؟ بازیں علامات ہستن، کسے کہ ڈپریشن ہست ایں، بازیں وقتا لفظ ڈپریشن یا اینزائٹی انچیں کامن ایں چیزاں دنیا ءِ تہ وجہ اے وقتا 5%، ببخشے، ورلڈ ہیلتھ آرگنائزیشن ءِ نوکیں رپورٹ ءَ، 2018 ءِ رپورٹ ءِ حساب ءَ، 350 میلیون مردم کہ ہستاں، آوان ءَ ڈپریشن ہست۔ نو اے 350 میلیون مردم ہما ونت کہ آوان ءَ وڑ نہ وڑے معلوم کپتہ و ڈائگنوز بوتگاں۔ مئے علاقہ ءَ کہ ڈپریشن ءِ مرض کہ ہما مردماں ہست، آوان تہ پنچ مردمے اگر جاگہے ءَ اسکریننگ یا کیت ہو زانگ بی، آدگہ تو بازیں انوٹسڈ رواں، اے چمے گپاں نہ کناں۔ مرض ءِ جند ءِ زانگ، اگاں کہ ما صرف ڈپریشن و انزائٹی ءِ گپ ءَ، آئی باز مخصوصیں علامات ہاں، او آ زانگ باں۔ شما علاماتانی وجہ ءَ آوانی کرائٹیریا ہمیش انت کہ آئی فنکشنلٹی خراب بی، آئی کار، آئی ہما چیزاں تا کہ ساری ہم مزگے بوتا، مزگ زرتا یا کار کنگے، ہما ہیشر نبی۔ باقی علامات ہمیشاں کہ واب خراب بی، سوشل رویہ خراب باں، چڑچڑاپن، غصہ کئے، ترس ہاتنک ناجائز ہیں، مزاج خراب بوگ، او شاہی علاوہ توجہ کہ بعضی مخلوق چین کہ منی یادداشت خراب بی، یادداشت جند نبی، کنسنٹریشن ءِ مسئلہ بوت کن، گڑا توجہ ءِ جند خراب بوگ، کنسنٹریشن خراب بوگ، بلیک آؤٹس بیگ، دل لرزگ، بازیں انچیں علاماتاں کہ سک تکلیف دہ ہاں، ہما مردماں کہ ہست، ہما بالکل الما بہ وتا زانتے، لیکن مشکل ہمیشیں کہ مئے مخلوق لفظ ڈپریشن یا انزائٹی ہشا چو عام مخلوق دیما گوشت نہ کن، او نہ گوشیت، شما اویئرنس نے یا اسٹگماس کہ لچوکاں گوں بیماریاں، گڑا پدا آ وتی حسابا ہر رنگے کہ علاج کن، لیکن گیشترا اگاں علاج نہ باں، بیماری چارگ نہ باں، زانگ نہ باں، گڑا اے سکا خراب باں۔ مرچی یو ایس ءِ تہا سوسائیڈ کہ استیں، خودکشی کہ استیں، second leading cause of death. مرک ءِ اے بازیں بیماری و ایکسیڈنٹ و دراہاں تو بچار، امریکہ ءِ کہ اسٹیٹسٹکس گوشاں کہ شہ عمر 19 ءَ شہ 34 سال عمر ءِ نیام ءِ مردم کہ ہستاں، ہمے ورناہیں مردم کہ ہستاں، ایشان تا second leading cause of death کہ ہستیں، آ سوسائیڈ ہیں، خودکشی ہیں۔ اور خودکشی ہے، جی۔ امریکہ ءِ گپ ءَ تو؟ جی، من امریکہ ءِ گپ آں۔ من امریکہ ءِ تہ سیکنڈ لیڈنگ کاز، من دگہ نوکیں اسٹیٹسٹکس نہ چارتگاں۔ ساری ءَ دنیا ءِ تہ ہو سوسائیڈ کہ ہستیں، آ اولی 10 لیڈنگ کاز آف ڈیتھ ءِ تہ بوتا دنیا ءِ تہ۔ ساری ءَ من 2017 ءِ گپ آں، 2018 ءِ اسٹیٹسٹکس ما نہ چارتگاں۔ لیکن امریکہ ءِ 2018 ءِ اسٹیٹسٹکس کہ گوشگا ہاں کہ second leading cause of death in the ages of 10 to 30, 19 to 34 years old. ایشانی نیاما اے بلاہیں، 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 تقریباً سالے، گوستگیں سالا 45,000 مردم چہ خودکشی ءَ مرتا امریکہ ءِ توجہ۔ 45,000 مردم۔ اے امریکہ ہیں کہ ادا سائیکیٹرسٹ ہست و مینٹل ہیلتھ ورکر ہست۔ مئے پاکستان ءِ اسٹیٹسٹکس 2000، من اگر رد نہ ہوں، 2014 ءِ یک WHO ءِ رپورٹ پاکستان ءِ سرا ہست۔ پاکستان ءِ تہ ہر 10,000 نفسیاتی مریضانی خاطر، من 10,000 مردم ءِ گپا نہ ہوں، 10,000 نفسیاتی مریضانی خاطر یک مینٹل ہیلتھ ورکر۔ 10,000 نفسیاتی، اے اسٹیٹسٹکس آں، نوکیں بہتر بوتگاں، منا لگی انگا خراب بوتگاں، لیکن کوہنیں 10,000 مریض ءِ خاطر یک مینٹل ہیلتھ ورکر یا سائیکیٹرسٹ موجود ہیں، گڑا آ دوا اے ریٹ سک باز باں، اے خطرہ ہو، اے خودکشی خطرہ سک باز باں۔ گڑا آئی منی خیال ءِ طریقہ ہمیش انت کہ آ مخلوق، مئے پولیٹیکل ایکٹیوسٹ، ہیومن رائٹ ایکٹیوسٹ یا اور سوشل ایکٹیوسٹ کہ ہستاں، سوشل ہمے کہ ادارہ ہستاں کہ کار کناں، سیوک سوسائٹیز کہ ہستاں، آ اگاں ذہنی نادراہیانی سرا کار بکناں، عام مخلوق ءَ کم از کم اویئرنس پیدا بیت و ما ایشی سرا کار کرت کناں، پرچہ کہ پروفیشنل مئے نیمگا کم ایں و نیست ایں۔ جی، اے ہمے گپ کہ تو جا وتکشی امریکہ ءِ یک دگہ سنسی مرچاں تو گندگ ءَ کہ باز مکران ءِ تہ ہوں ہستیں کہ بلوچستان ءِ تہ بلوچانی سرا ایش ہستاں۔ آیا دگہ تو ہمے گپاں کہ تو جتاں کہ اے وجہ چہ مردم ذہنی مریض جوڑ باں۔ پہ دومی نیمگ ءَ تو چارے کہ بلوچ یک انچیں جنگی ماحولے ءِ آماچیں کہ اودا مطلب بے روزگاری کہ آ سسٹمیٹک کہ آئی سرا ہر چیز کہ ظلم و زیادتی آں، آ جدا آں۔ باقی نیچر ءِ تہا تک سر بوگ ءَ تنودا را دسترس ءَ نیلگ ءَ ایں۔ نوں اے وڑیں حالتانی تہا آیا اے وڑیں قومے زیادہ تر نفسیاتی مریض بوت کن یا اناں؟ چے؟ وجہ مرچی ہر جاگہ جنگی حالاتان تہا، یک، من ساری ءَ اگاں من یات نہ کتا ادا، لیکن من اکثر یات ءَ کنی کہ یک انفرادی ہیں، یک شخصی ہیں نفسیاتے ہو، آئی خراب کنگ بازیں نقصان دا۔ یک معاشرہ ہے مزاج ہو نفسیاتے بھی۔ معاشرہ ءِ مزاج و نفسیات کہ ہستیں، چوشیں جنگ و چوشیں ہڑ و جنجالاں تہا، چونکہ مئے بلوچستان ءَ نوں بوگا ہیں، ایشی تہا معاشرتی نفسیات ءِ سرا ہو بلاہیں رولے ہست و معاشرتی نفسیات ءَ خراب کنگ۔ معاشرتی نفسیات تو کجام ءَ گوشے؟ ایشی کمو سرپدی بدے۔ و معاشرتی نفسیات کہ اوورآل معاشرہ ءِ تہا یک انچیں کانفلکٹ ہست۔ ما گوشاں، ہمے جی، ببخش۔ چونکہ اینزائٹی ہم ما گوشاں کہ اے یک کانفلکٹ ءِ نتیجہ ایں۔ کانفلکٹ یک کنفیوژن ایں، یک جاگہے کہ یک چیزے حل نہ بوگا ایں۔ و آ کانفلکٹ کہ ہستیں، بازیں فیکٹر آئرا جوڑ کناں۔ انسانی جند ءِ یک انڈیویجول سطح ءَ ہا۔ من کسان ہوں، بازیں چیز منی دیما غلط بوگا ہاں، من سرپد نہ بوگا ہاں، اے پرچے بوگا ہاں، تو یک کانفلکٹ منی دماغ ءَ پیدا بی، کرا کرا ہما کانفلکٹ اینزائٹی ءِ شکل ءَ زوری یا اینزائٹی ءِ بیماری ہو منا منی کاراں خراب کن۔ ہنچو معاشرہ ءِ تہا چوشیں کانفلکٹ کہ پیدا باں اور آ کانفلکٹ اگر ریزولوشن ءِ نیمگا نہ رو، نوں آ کانفلکٹ ءِ پیدا کنوک پری پلان طریقہ ءَ پیدا کن یا پیدا کنگا پد آئی حل صحیح طریقہ ءَ نہ بی، تو آ کانفلکٹ ءِ جند وتی ہما معاشرہ ءِ تہا مانی۔ ششا معاشرہ ءِ وجہ ءَ یک معاشرتی نفسیاتے جوڑ بی اور ہما معاشرتی نفسیات باز وقت ءَ باز پروڈکٹیو نیمگے ءَ مردمے ءَ برت کن، بازیں وقت ءَ باز خراب و تخریبی نیمگے ءَ مردم برت کن۔ مئے نیمگا مرچی اوورآل دنیا ءَ چوشیں حالات انت کہ سائیکولوجیکل وارفیئر ءِ گپ بوگا ہیں۔ مئے نیمگا کہ ہڑ جنجال ہستاں، مئے نیمگا سائیکولوجیکل وارفیئر ءَ ملک پاکستان بہ بی یا چپ و چاگرد ایران بہ بی یا دومی بہ باں، آ سائیکولوجیکل وارفیئر ءِ سرا کار کنگا ہوں، استعمال ءَ کنگا ہاں۔ مئے مخلوق سائیکولوجیکل وارفیئر ءِ سرا کارے کنگا ہیں، ہر چنکسیں لمیٹڈ انکو ریسورسز ہستاں، بلے آ وارفیئر ءِ تہا ما سک پشتا ہاں۔ اور ایشی اثرات عام مخلوق، عام مردم کہ نندوکاں آوانی سرا سک باز بی۔ یک باز کامن بیماری ہے کہ گوشنتے PTSD، post traumatic stress ڈس آرڈر۔ آہی سرا ادا امریکہ ہا کہ ہمے مردم کہ جنگا روگا ہاں یا ہمے مردم کہ امریکہ ءِ تہ نشتگاں، ہر کسا ٹراما ءِ تعریف ءَ سک کسان کتے تے کہ ٹراما ءِ جند چی ہے اور آئی سرا ٹراما اویئر کار کن، ٹراما انفارمڈ ادارہ بہ بیاں۔ آ ادارہ مطلب اے نہ ہیں کہ یک سائیکیٹرک ہاسپٹل ہے، یک NGO ءِ کارا ہیں، آ ہم ٹراما انفارمڈ بہ بی کہ ٹراما چی ہے اور ٹراما ءِ اثرات چی ہیں کہ آئی سرا کار بہ be. Overall billions of dollars are being spent، مطلب بلاہیں زر خرچ کنگا ہم مخلوق ءَ صرف ہمے سرپدی دیگا کہ ٹراما چی ہے۔ اور اگر ٹراما ءِ تو تعریف ءَ بچارے، مئے حساب ءَ تو مئے چوشیں یک مردمے نہیں کہ آ ٹراماٹائز نہ ہے۔ یک کہ چٹ گسے نندوکیں مردمے۔ اے موجودہ PTSD ءِ ٹراما ہے کہ تعریف ءَ کتگش۔ آ ڈیفینیشن ءِ تہا مئے ہر مردم گونڈو، 4 سالگیں گونڈو ءَ چہ بگر 80 سالگیں پیریں کماش ہم ٹراماٹائز ہیں، بلے آئی علاج ءِ خاطر ہچ نہیں۔ و ہمے PTSD مئے معاشرہ ءَ تباہ کن، مئے کارکردگی ءَ تباہ کن، مئے پروڈکٹیوٹی ءَ تباہ کن۔ و باز کار کنگ ءِ ضرورت کپی، باز افسوسناکیں سچویشن مئے نیمگ۔ جوان ڈاکٹر صاحب، تو مارا سرپدی دات کہ ذہنی نادراہی چی ہے اور ذہنی نادراہی کجام وڑا اور کجام رنگا مردم ءِ سرا کیت۔ نوں آخر ءَ من تئی وہد نزوراں، آخر ءَ ترا ہمے جست کناں کہ گڑا ایشانی علاج چی ہیں؟ لہتے مردماں کہ آ میڈیسن یوز کن، مطلب ٹرنکولائزر وغیرہ ہمے وڑے یوز کن پہ ڈپریشن، اینگزائٹی واسطہ، لہتے مردم مطلب مذہبی یوگا و ایدگہ تپسیا وغیرہ اے وڑے چیز کن کہ روحانی سیٹسفیکیشن برسی۔ تو چے سجیسٹ کنے کہ ایشی چی بوت کرت کن، ایشی علاج چی ہیں؟ وچہ ہر چیزے بازیں جاگہ، بازیں جاگہ دمے دروتے، بازیں جاگہ سید تفے دور داں ہو کسے شر بی۔ سائیکولوجیکل ہر جاگہ کسرا ہنچین علاجے کہ آئرا دمے شر کنگا ہیں، ہر سائیکولوجیکل ہما چی مطمئن کنگا ہیں، اشتا ہر جینے۔ بلے چوشی کہ بازیں سائیکیٹرک یا نفسیاتی بیماری بالکل ہمیں رنگا بیماری ہیں، چونکہ مئے بازیں دومی میڈیکل بیماری ہستاں۔ نوں یکے بگوشی کہ منا ملیریا ہیں و من وترا دم کنی و منی ملیریا شر بی، یا منا بیکٹیریل انفیکشن ہستیں، من اینٹی بایوٹک نہ وری و منا دمے یا درودے منا شر کن، دم درود بالکل شر کن، وتی جاگہ آئی کار و ہستے، لیکن بیکٹیریا ہے جندے کشگے خاطرا دوا ہے درمانے ورگ الم لوٹی و آئی تر اچے میارے نہیں کہ کسے وترا علاج کن۔ ہنچو مئے سائیکیٹرک بیماری ہو، بازیں بیماری بالکل ہمیں رنگا، چونکہ میڈیکل بیماریاں ہمیں رنگا باں۔ بازیں وقتا آوانی علامات کہ ہستاں، آ چو ظاہر نہ باں، مئے دماغ ءِ ہما کیمیکل کہ ہستاں، آوانی لیول کم ایں، علامات یک وقت ظاہر نہ باں۔ پدا انچیں سچویشنے، انچیں حالاتے ہا، ہما علامات ظاہر باں۔ وقتی کہ علامات ظاہر باں، و تئی کارکردگی ءَ خراب کنگا، و ترا یک پروفیشنل مینٹل ہیلتھ ورکرے ڈائگنوز کتا، ترا علامت باں، تو شتے جاگہ ءَ کمکی ءِ خاطرا کہ من ہیلپ درکار ایں، و اگہ ترا ڈائگنوز داتا گڑا دواہانی ورگ تا فرق نہیں۔ چونکہ تو گپ کو ہاں، ٹرینکولائزرز نی غلط استعمال بوگ بالکل بوت کن۔ بازیں بیماری کہ ہستاں، آوانی مکمل علاج ہما گوشنے کہ تھراپیوٹک ٹریٹمنٹ یا پیلیٹیو ٹریٹمنٹ۔ پیلیٹیو گوشاں کہ صرف علامتی علاج۔ منا واب نیا، من واب گولی وری۔ بلے اگاں منا واب شہ ڈپریشن وجہ یا اینزائٹی وجہ نہ ورگا ہیں، گڑا اولی چار روچ تننگے کہ منی ڈپریشن یا اینزائٹی گولی ڈپریشن ءَ شر بکن، من ٹرینکولائزر بوریں، بد نہ ہیں، لیکن پدا کہ ڈپریشن شر بو، واب شر بی، گڑا ٹرینکولائزرانی استعمال بند بی یا آ مانیٹرڈ بی کم از کم۔ تو منی خیال ءَ علاج لازم ہے۔ باقی مئے سوشل اسٹرکچر خوش قسمتی ہا چہ ویسٹرن دنیا ہا شہ باز جوانا، مئے سوشل سپورٹ سسٹم باز جوانے کہ ادا اے مخلوق آئیڈیلائز کنا و بلینز آنی زر خرچ کنا کہ یک سوشل سپورٹ تے جوڑ بکناں پہ ذہنی نادراہیں مردماں۔ مئے نیمگا ہما موجود ءَ او شاوانی وجہ ہا ہو، اگاں ہما سوشل سپورٹ سسٹم ءَ تئی سوشل سپورٹ تئی لوگ مخلوق ءَ کم و باز اگاں آگاہی بہ بی ذہنی نادراہیانی وجہ ہا، و ہما چیزانا ہما گسے تہا، ہما لوگے تہا یا ہما علاقہ تہا بکناں، تو بازیں اولی مرحلہ بیماری شر بیگے چانسز باز زیات اَنت او شر بوت کنت۔ منوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مرچی مارا وہد دات، تو مئے اشکنوک و چاروکانا سرپدی دات۔ شرفمنداں، ڈاکٹر سمی بلوچ ءَ کہ ذہنی نادراہی اور زندمان ءِ سرا ما شمارا سرپدی دئیگ ءَ۔ ما جہد کناں کہ دیمترا ہوں ڈاکٹر صاحب ءَ را یک برے پدا جنجال بکناں اور ایندگہ سرحالانی سرا ہبر و حال بکناں۔ دیوان ءِ وہد ءُ پاس ہمدا نوں آسر بوگا ایں۔ عمران بلوچ پروڈیوسر ءَ گوں ہوار منا رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔